بسم الله الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إذا الكيمبا ملك استوى الدنيا تعلد ذلك الجوكتان ومركز لي برنامج شدين يتكلم سعوتين أيرو تي في وبرنامج أنه ما أنتقو فاقلي دونو الرماها جيسكا أفريكا أو إسا كمبر ناين وحيابا بدن أو كنت حلقو نلوشا إيا سياسة دا دادكا يالا جيسكا أفريكا برنامج كا كنتي وحمانتي يقو مرتيا الرغو عدا سوماليات بروفيسور حسن فارح ورفا وكميدا أبو يهانا سوماليات fadhigiisuna uu yahay Boston dalka Mareykanka. Professor Hassan Farah Warfa maaha markii koowaad aynu ku soo dhaweyno Aero TV marar badan oo horan wareysanay, bal maanta arrimo aad u weyn oo ay bulshada u jeel qabta ogaanteeda ayaan wax badan ka weydiin doonaa. Marka koowaad, mudane soo dhawow Aero TV ku soo dhawow Professor Hassan Farah Warfa waa kuma annaga iyo bal daawadayaasha si aan u ogaano. Soo dhawow. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا سحبي أبرونا أدباد ما سنتهي إن اللي وحشنته برنامج كن أير تي في كبا حياة شاشة اللي وحوي وربايو كماتا مركا أن استهدف إن waxaan nin awdal ku dhashay ma awdal ku koray asay shay iskuulada ka galay sheekh oo ku dhex koray muxuu ahaa dadka isaaqa loo yaqaano ama isaaqa inaan idhaaho gaar ahaan ku dhex koray muuse cabdalle iyo muxuu ahaa iyo iyo ciise muuse oo dad aad u wanaagsan ah maanta qabyaaladu waa ay fasax inaan tilmaamo waxuun kama sheegayee wixii runta ah ee ka sheegayaa badanaa waxaa la yidhaahaa hebel oo gabaya oo reer hebela haddii la odhan waayo reer hebela gabigaasi macno ma samaynayo sidoo kale hadalkaygu macno samayn maayo haddii aanan backgroundkayga runta ka sheegin jabuuti baan qayb ahaan ku soo koray malcaamadii ka galay madrasatu najaaxiya la odhan jiray shan iyo toddobaadkii xasan guuleyd baan kala shaqeeyey ilbaaidii kartisaang n waxa weeyaan waxaan ku soo dhowan jiray wafuuda reer jabuutiya magaalada muqdisho n waxaa ka mid ahaa sheekho oo markaa isagoo tiim muta iman jiray halka n kadibna jaamacad baan ka galay Soomaaliya waxaan ka madax noqday waxa loo yaqaano Education and Media and Technology Center jaamacadda ummadda Soomaalida waxaan ka bilaabay hadlo koole centerkeega haddana waa jaamacadda waa la isoo diray waxbarasho la isoo diro la isoo diray halkan Massachusetts University of Massachusetts Amherst oo ka sameeyay master's-keygii 1988 oo ah sida muxuu ahaa leadership iyo siyaasadda waxbarashada iyo hoggaaminta waxbarashada iyo diyaar garaynta manaahijta ayaan ka bartay in muddo waxaan deganaa Canada 7 sanadood iminkana dhowr iyo 20-kii sano ugu dambeeyey Boston baan deganahay waxaan ka qayb qaatay dib u dejintii dadkii qaxootiga ahaa ee Soomaalida ahaa ee halkan yimi baan ka qayb qaatay wax weyn ka taray waxbarashadooda iyo degitaankooda oo iminka ardaydii ka baxday jaamacado ka baxeen oo shaqaale Mareykanka u shaqeeyay yihiin guud ahaan intaas weya credentials-kayda waxaan ka qaatay waxa la yidhaaho political philosophy and political science license ayaan ka qaatay muxuu ahaa department of education-ka higher education-ka ee Massachusetts marka intaasan ku oran karaa noloshaydii iyadoo kooban xagga waxbarashada waayahay dhinaca waaya aragnimadana dabcan dee waxaan jeclahay inaad ka mid ahayd inaad buddigayaal barnaamijyo badan oo ummadda Soomaaliyeed loo sameeyey haddaan qaldanayn waxaa u dambeeyey barnaamijkii weynaa ee samadoon la oran jiray madaxweynihii hore ee dowladda federaalka Soomaaliya Sheekh Shariif Sheekh Axmed oo iyo adiga iyo runtii aad gundhig u ahayd meelo badan oo Yurub aan aad nagu soo marteen arrimaha iyaga laftooda waa aragnimadaasi maxaad ku dari lahayd
وارنتها وحويه ان انا قهرت سيدي دابا مكان مقدشتي غير قوي ويسك ورورين جيرين دتك وحي هاي كونسرفاتيف معلمين تا هي شقالها وقوي الصومالي كتجا مكي مقدشتي كان ويس ورورين جيرين وحيابها عجيب كا وحويه مكي هلكا تجان ان هبله ما يقول سنجرين كومبورتا ان وقوينا كميسون نكون شرين او هبله وقوي غير ما يقول سنجرين مركز هلكا كود غور بالان يوكيو ودا واوين او بلا غورا اينا تي وانكي كسول ابتن صوماليا وقوي غا صوماليا او دايم غا صوماليا اي بورو ما يي هرغيسي ما جني برو مركا امغو ديفرنت بانها وان تيجي جامعات بانك قالي تدكي بان دح قالي أبقال بان دح قالي بادي عد بان دح قالي حواق بان دح قالي إن داروت بان دح قالي قارهن مجرتين صاحب بدي أوردن وحي هاين كواس معلم باك النقضي تكسي كنت أون أكتوبر لورنتري عروتو ذا وحبري إن قارب بروفيسور سوا عروتي كوي جامعات بان كوبري كوي تكسي كسراء بان كوبري وحياة بدنو إمكا سومالي كدعي ما أنت سي إيمو قضين ما أنتوا أوجدين أوجدين كقصو قحي إثيوبيا إيش كله ده نلوه كني وإيم وقدي مركي محوها سياد برا أو سيد دعيين أو حالة دي كدا عيي وضن كا وإيم وقتي وحن قال هير النقضو جد هصات كا جد قال نبت كليه ده قرنك الصومالية بن قاري وحن كلو كتري جد قال الدجالن كمخاطرات يدوين كا خضن دلك لكين إن نكي قرانا يا قرانا وان صومري وقويقة وذي أشي وقويقة وان لحظ لي وان لشي كيستي انتربيو انك قاضي وحد كده يسمك ارتاتاس إن حسوس ريب نكا دعالة ليلة و 2018 كي إقوى رئيستي وحالة ليلة هو هوم كيبل تيبي أدبا مغشي كي أرمهس دلك وحن للسعودي وحي السعودي وماشي السعودان أول أركيي إمي كان after 33 years or more وان أركيي ماشي دلك السعودي يوحي قاري مالك هذا انت عسان قصوة كوبية وهي أرقنا وناس ويا رمتي آن وبرنامج كاقا نمال ورئيس كاقا مين لقاقا يونا يماها قيبا حتى نبان قصوة قادم دونا وحن كسو بوننا إمكا سعاشان أرمها جيسكا أفريكا بروفيسور جيسكا افريكا واد اوغتا هي مر ولبا waxaa lagu tilmaamay meela ay dagaal ka al usmaan abaara ka dhaca waxa jira ismari waa siyaasadeed siyaasad aan fadhiin ayaa lagu tilmaamaa Ethiopia iyo Djibouti iyo Somalia oo wadaag wada ah way is saameeyaan dadka deganna waa dad usle maxaad inoo sheegi kartaa oo soo koobi kara arrimahan hadda baaxad daga siyaasadeed ee geeska ka socda geeska afrika وحا كد عجري الدنوينها إن لابدي كنا سنة إتري هم با هون أفريكان كدعي كما الدوانين هون أفريكا وحا قول ديارا إن ماشا كان يعادو ذاتك قمادو هادو قمادو بهالا دن أيه حاج ومركا أو كوريوايو ببليشنكا أما ذاتك أو كوريوايو وحا يا حاج هرر با وحا لو شيدا حرمتا عذر كان فرق لنا الدون كجابي ماشي وكسر بلامي وحلا ده وحرر إن حرر هذا كبلامي سيربو الصومالي ده أقول له يا دم لنا سافر ودمي كان يعدنا ويدا ما يسي هون أفضل كده كده كان كارهان الصومالي ده يوحي إن لمدها أمة فربضنا أفريقيا بحسي حالها يعني وحي إلى هاي قصة كنيعه إيوه فرق إلى هير أي سومالي ذو سوق قاعدو أي سكوها بارتو فرق دلي وحي انتا او ديرا داعون وحي انتا او ديرا مراكيب تكتي مادة تشينا إيوه إنديا إيوه بصرا با عذر كيني جري عذر رضا سينا وحي كسو بلا مجرين مقالوين كازيلا إيوه باستاسو مقدشو براوة أي كسو يو كوكلو أو سنامي بقاط وجرجري هل كابو عذر كهدنا كسو قلجري
مركز هنا فبركة ولي جيبة دبت الدون كايستي متكبلا أيها السنيس دقال دونا قارب هن إيو أفر بقولي سمتنكي قبيقي أو تريينين حبشيها بقرها ومركة أقوه الرسو الشيقيو أوليدة هي الصومالي ديوان كات كاد وحوى قرن قيسن يطبنات وي وفوردين سمتنكي قبل حبشيا والشيء جاي إنه الصومالي دي جماعي، ومش وجوه الرئيس إمجع الصومالية لو الشيء جاي. مركا دجال باك السعودي هون أفريقيا وليد. إن وحن هلكن كوه يا بوك. إمكا إن وحويا أبتلوح كتلة كبر كاسو كتلة. وحوية مركي هجرده أحد كون يا مركي هجرده أحد 950 إلى 975 سومالي ذو حيل الدجال ما يسي إثيوبيا أو مسلم كديس مركز سين مسلم كديت شو إبات أضرب وح أبو رمي إنتاس أو ستيتس أو مسلمة أو وجا ويصور قال عليين أو مركز سي قبضين إلى الزيلة أو قبل كلا نكلا معاري كل شيء جيو ما أنت ورن كيجي الباب في سعدين ميان كنت هاجي بوليه قبل كلية وأنا رم واحد قبض بقول سري إنها يستين سومالي مركي ويه الشيء فرمكيك اسماعيل شوقي إلاكي أودل شوقي دقبا فردالا اسكو دراي ولا هشي waxaa la yiri group kasto oo meesha taagan tahay uu ka dagaalo oo haro socdo waxa loo yaqaan waqtiga madarka iskii baa loo yaqaan waagi madarka dhulka laga tixiyay ee marka Soomaalidu way tagtay ninkastiba meeshu deganaa buu tagay in oromo meesheedii bay tagtay ama xaar meeshiisii buu tagay maxaa ka dabayimid dawladahan cusub baa ka dabayimid كوي استعمارك يكون كلا إن مانتا هون أفريقا محوجه هون أفريقا وحوي سومالي ده أو 74 كي إلى 91 كي لو شيء جاي هنا يهين سوشياليست إثيوبيا أو 75 كي إلى 91 كي لو شيء جاي سوشياليست وح سياسة لو دجي نيو ويل أوردر كا إن سول السوشياليست كان لا دقعلمه أو وحي لونجري كولد وور أن أم لين إنه دم عظيم نتوان كي ما بد مانه سوماليا يتوب يقابسلي وحلا بلقى ذي سوماليا إلى أو قف قدام بيه السوشياليست السوشياليست كصوتها برا إلى لقديرو إنه سوماليا هجاجي ما إنك أو حاسم إنه ما إثيوبيا مانتا ويدو ويكسي قدوبتو كومنيس بيبن قطيبا كو بيكنت روش بيكنت مانتا نبلانتو حوي نكستو او اي دولتي إثيوبيا صوتها برتاي او قدرتاي راشيا انونا إثيوبيا كنوران عدن باقو وحوشيريا نجرين وان الوضع الله يا ايا اللينا يا مؤغن عد اللينيس إثيوبيا مانتا وحلاقة قباي قيب قيبيا qayb kasta baa wala isku diraya iyaka dagaalamay laakiin ujeedadu waxa weeye komunizmka in laga saaro Ethiopia sida Soomaaliya soddon kiisane ugu dambeeyay looga saaray ee nasiidar waligeen bayna ku komunist iyo socialist midna ma ahayn inuu waxaan ahayn Soomaaliya dad madax adag oo tooda yaqaan oo dantooda yaqaan oo dagaalkooda yaqaan meeshii ku nool yihiin yaqaan ayay ahaayeen oo muslima أو مثل إنه ماذا كل شيء أو عدك قسم وحيبان أدونك فهمين وي إثيوبيا سيسامة مركا هذا اللي دمانتي إثيوبيا سيسامة ما أنت أي أقوى أنت تقال وقصر على today أي محوها إن قلوين كسبوس كده قال ما يم هاي كمدين وح كمدا فانو قلوا ده ليه وأمحار كيرون تأها أي أساس مي waqtigi lala dagaalamay talyaaniga markuu 36 kii talyaanigu qabsaday gruub ba xurmadoon noqday oo la dagaalamay talyaaniga faana loo jiray kuwi ba waxay ku xoogaysteen Ethiopia
ما أنت كوة جوجا بيدبا هي كوة جوجا محوها جوجا إن كل كسنات ما أها إتوبين كي النقاني وقانا دي بجوجد إتوبين الله ما هذا كرتو وكبقيا مركا إلى محوها مركا فانو يا وحوي قصك وين ما أنت إن إتوبيا كوتا من الدقيسو إن إلى أي يوم كسر لابتن ماشي وين وانقرتي وين هي أدب ما هون فبرك وحاس أنت سوا هون فبرك وانقرتي وين هي وانكسر سعندنا إن شاء الله هون فبرك وابد هدي لقالوا لقنا من ما يتعرق السياسة يسويال كده وحنو طلاب دونا سؤال شيء ذكر مدنى waxaanu ka hadli doonaa arrimaha gobolada waqooyi saad sheegtay hadda loo yaqaan Soomaaliland muddo 30 iyo dhowr sanoor guu ah ayaa runtii waxa la soo sameeynaa maleeyabayay nidaam oo dadku ayna inna islo galihiin inna isla diidan yihiin waqti dheer kadib waxa maanta dhacaya dad badan oo way arag oo adiga ka mid tahay way si saadaalinayeen maadaama ay ogaayeen qaabkii loo yagleelay dadna waxay ahaayeen dad ku barbaaray nidaamkan sidee wax u dhaceen markaad aragto adoo soo xoorinaya wixii aad filaysay iyo sidee maanta wax u dhaceen soo dhawo markale oo tilmaan nuxurkeedu yahay arrimaha gobolada waqooyi ama Soomaaliland sidee u aragtaa wixii ay soo martay iyo sidee u yahay halka in waqooyiga waxa laga yaab rag badan inay caroodaan hadalkan leeyahay waqooyiga aan ka soo bilowno markii la isku biiray in waqooyiga waa la xumeeyay markii la isku biiray adba loo xumeeyay waxay tageen iyagoo bilaa dowladda iyagoo iska socdo shan qof ay tageen xamr odaygii BML-ka haba u yeedhay sida warku ku hayo wariyaal dhageysta meeshan aad timaadeen waa badweyne ka jooga oo idinkoo dowladda yimaada afar haw imanina oo haddaa dowlad tihiin dowlad ku biiraysa inikoo dowladda yimaada oo dowlad ahaan ugu biira waa naga tagbaa lagu yidhi ninkani wuxuuba ka horjeedaaba isku imaatinka muxuu ahaa waqooyiga iyo koonfurta in ciidamadii Soomaaliya la isku daray إن وقيل جو حلو سو بدل عينانش إياه نل راهو جنرال نور عدو إياه كل بدو تشوجو انقلاب كده عاي انقلاب كينا ولا فشلي إن بوقتو ده وحاي كو قران إياه سد رنتا سد أي وحدة عين وحوجابا كو كل قد سين انقلاب كا قول جود مشيجين عدي فشلي سيا وحوي فشلي وحوي فشلي إنا ير oo xaqaab miiska booliis miiska militariga ee saraakiisha ee Hargeysa markay saraakiishu cuntada cunaan wiil yar baa ka qaadi jiray cuntada ina weelka ka qaadi jiray oo qashinka daadin jiray miiskana waxaad haystaa oday la yiraahdo Cabdullaahi Faqle oo Samarro Cabdullaahi Faqle okay ina yarkii uu ordaya maalin uu yeeyaa u yimi wuxuu yidhi Adeer Cabdullaahi ninkii hebel iyo hebel iyo hebel iyo hebel hebel iyo hebel baa ku xiray guri marka Cabdullaahi wuu yaabay saraakiishii uu yaqaanay ee madaxdii buu sheegayaa qaarna inay guri lagu xiray kuwa guriga ku xiran waa kuwii kale saaxiibadii ahaa waxa ku xiraya marka waa Xasan Kayd iyo qolada ku xiraysa guriga kuwa lagu xirayaana waxa weeyaan وعينان شئيو وجروب في كلوي. مركا عبد الله سبا أنت أمور هيا أيو صعدايو البابك أيو كفرة. ويكسر الدرير نوع إذا ما ذي مركا هكاسو كب فشلاته هكاس كب لعبت. يبدنا صدا أي بوكتا أو قرآن ما أو شيء كيا. قيت أين أجينين وحوي إن كاير إحاقات كأيا فشلية يسوون ورق حينين إنه انقلاب دمو هذه اللي دمانتي
انقلاب كان عرضيسو وحي كتمي إن حاج إبراهيم عقاب ومركو ميش التقي إيه وحلقي بسنية لقويلو وزيرك وحبرشادة وزيرك الدفاع نقال لقويلو لقدقة مركي بوحا وضهد لي هوية إيو دارو وحلي نكنوين انقلابية صدح بلودي لو بلود مويان محينين وزير المدى وزيرك الدفاع وعلى قادو وزيرك وحبرشادة لقدقة وديده وحو نقضي وزيرك وهو الرئيي إيس عزيلا كدبوا انقلاب كبلاب مايا بكتر كواسكا كران كرتا وقويقا مركا واحن كان كلها يوال لحمي ان كلها وصيبي اوذيقي بيامال شيقي بيوح كستبا قلنا يعني ورهيدا بدوين اكو دحد عينا اوكي 91 كي كهور محادا عاي سرا كي سيرير وقويقا والود ديده انا دلعان حبيراتي إنك جنرال محاكرني اللحل وقلان فاس وقاضنها نيكا تاببركا عيدا مدى سراكيشا أقابل سن كسمايو اسكولكا كدقي اي ارديدي سي او دقي تري كدل مامولين نولوشي سي ايو عيدا كي سي ايو ماشي او مركز امركي دنبا كبيدا لو دي بي ساحيبا دي مدى اللعي من حسين دير الورين تري باترو كورنيلا موسى عبد الله وحكم ذها دي انتان دتك على ركسي وحكم ذها ميدانه او ها ايرير بورما او الى تطبات في كورنيلا مركي سراكيس مركي اركان سد لولا معامله ايش شقاله الدوله او شنيه تطبات من مرقله لو ديريي وحكم قيد ان لحمانه وقويقي ويالوغو سوحو ميه كونفور وقويقي ميه مادين دولت باي سمستان قول دولت دي اي سمستان هشيس با بورا مالوغو قلاي إن لإلوغو وحي هوري ودولت عصب ويانولو عصب الله سمستان والو اقلابي اقلاشي واكن رير قوضل هذا اللذو دي كوبي يلباتن قضي أبا عجلدن كجلا أو أحمد حاج الداهر كسو دوبي مركي إن هشيس كاسي دعي سيرانيو أيا يمين ماشي أو جبهة ديها فرم عقال إلا ده الرجال كاهي محلقة إلا لي جبهة دي السلام إنا مامل كوية رمضان ماشا بيكو جبهة ديها وأنا كو فرحسنها إنا إسكا قبطان ديدان إنو ديمقراطية دميل قصو كلام بيكو رجل جبهة ديها قري وتيها مركا إلى أي إلى rehabilitation لجلين يو إن إمام الكتيب كان نقدان معهم سيرانيو وحتجي وقوي جا نورث أمريكا إيو يورو وحيد ولفق إسبانيا هاي ستة إساقو إساقو كذا الدهر يالا ملحوينها أوكي بسوا كك عبود كك مركا سا إساقي توجي نورث أمريكا يورو باو انت اصول لعقا اسكو داري ملك استغوكا هذي ملك اسولاب توذي قاطي حر منهن بكولي ولوان الله استا داهر ريالو الشيقية هرقيسو يمي وحالي وحي كتري اضب اعساقها ويكدري رانو وحي وتقين امحوها ان سيراني ما أنت هسي قبيلة دو بلا بنتي هدي أصله ذي قبيلة الصومال لأن محي أصل الله بتي الصومال لأن قدو ميسا هبرت على دمسي سيرانو إيو سلام قال بالله استا الصومال يا هدي الصومال لأن دي وحجاران لبده ذاك مسؤول هذا دو حيمي بيحي وحوي من مشي قل او قبيالد لعق بوبك او لعقي اولين او قبيالد عرق مرايسو ايو نكي نصيب درديس نكي بيحيها صوفريست وحبا ميالان سمايلنا وحيسكو دايينو صوديسو ودبو صوديسو دعايد بالاقو هركان كان اوغا مكا دعايدو هلاقو بلعبا الاهير لقادو ليرا هويل كيسا وحن سميه ومقع دليد ومقع لقد دليد إني كانوا وحي أرنتو وحي أبا أنت حل كانوا وكاد لنا
ويهي ان انت انا حالك لقلين ان تاريخ دير بادك هذا الشيخ رمدي كون نغل مايو لكن موصر بيح مركة وجميد انت وجوغي وحياه بادان وعباشا يدباتوين بادان باتشلي وحا كون نغل ماينو داقال كي لقو قاضي ديگانا دا يستيسي لاسعانو او تدكال عرقتي صدح بغولو وكون نغف يكو قحان لور كون قف ان كويت كودو لقو ديلي مقالة دي لاسعانة عامرنات اي تنبس لقا ديگاي dad badan waayay arag ama wadanka jooga ama dibadda ayaa kala hadlay inaan bulshadaasi dibka loo geysan wa laga dhagaadeeyay dib baa dhacay hadana iyagii maanta 22kii bishii agoosto ee weydaartay wixii ka dhacay waad ogtahay Soomaaliya maanta dhaqaale ahaan iyo ciidan ahaan iyo siyaasad ahaanba way baabadeen maxaa ugu wacan oo dadku markaasi aduu Muuse dhaamo bii aduu dhaamo ninkii ka horeeyay Silanyo maxay arinta u dhacday waad salaada soo dhawaa markala أرتا مركا إن مدامو إن سيرانيو مدامو ويحكو دائما واهي ميل ديسمبا أما إمامبا إن قفك وحا على قيمة يا مركو وحا ديسان أو توسان أدو ديبتا على قيمة يا بيحي وحبال لو مديبن بان قلعي دولت لو مديبن وحلو ديبي إن داتكي الله يسكو وضطنا إن جذب برسو أبرو والله بدعي موها إن أبرو والله جحجة لا بدعي إن دكتي الله يسكو هذا الدري دول بهمته لا بدعي موها إن أبر شعره أمتي أو لا يسكو هذا الدري أيا لوجت هجي أي سيناي وجت هجي أرين تحسنا وحي كتمي habki aw doorashada ku galay qabiilka ahaa ayaa waxay noqdeen snoopo way which tag weezy way way marka in muxuuha in arinta socota muxuuha gulbahanta iyo Soomaaliya ta wax cusub ma tagalka gulbahanta wuxuu bilaabay كون يا سجال بقلب وبلعبه ما أنت أنا وحويا نكون إيو ولا بكون إيو صدق هي اللي باتنكي استنتجوا بقول سنة إيو صدق هي اللي باتن سنة أي سعداء دجال كده حياة بلوانت إيو يا إسحاق إن كوب هي اللي باتن سنة أيو بلوانت اللي دجال لما هي إنغريس يا تليان يا حبشي كوبية لباتن كاسن الله إساقوح التاجيري محوها إنجريس دقال ميا إلا دقال ميا ربانتي ربانتي والي جبي سدح كوبية لباتن كي كوني أسقال بقولي كوبية لباتن كي بعد إنديا لغوحري بعد قمرين با لغوحري قار والي اللاي قار يعني سحن با لغوحري waxaa la ogaansanayay 20kii sano ee dambe marka koobiya laga bilaabo koobiya 20kii dhubaanta la ogaansanayay ma waxa la hayadoo waxa soo dhani soo gaaray maanta hadii ay intay dagaal soo qaadeen ay muxuu aha in dowrnina qabteen magara dowrnina jilay إن وحي روانت إيساق نحيالي حكمة ترايسو إيساق ملهي إنجريس كمركة أي لسو عدين حرباي أهايان حوق باي لغو هايستي إنجريس باي حوق هايستي لكن ويديدي كريين نقرات ديدي شاق بشير باي لغنجري ويسوت هالي مقرم انت كلاو حي محوها دي تاي قدبوس هدي تهاي عيسى هدي تهاي إسحاق نينا محوها كمدرسان واحد ده لقوا حق بدن يهود دولة قبس الطيارة لكن ما أنت جود عدى الله أحد لا يقود عدى كوب يروي هذا قبيلة الصومالي ذو أي ترينيس أنت قاب كستا أو وقويك كو تالا واللقد دقال لما يعد بانا كو آسان تدك كو آسان نوار دلبهان توي ما انت محير ربان دلبهان تو دلبهان تو حربان نوات إيه إنو دول كوغا ما مشا إساق وحماني ما قبنو
إذا كان بقول سنة ليني ما أنت واحد نيقبنا متر تيلي إيه نشينه وأنا كل راح سنة وأمحي حلكم مركا وإن وقويجا أو أكل جويا بيحي لبا وإن وقويا وقوي بري يوقوي قلبه وقويجا بري يقل بيت وأنا أود حيسا حتى كمان السنة يا ساحل أود حيا بدأ مركا تكسب بالوضوء إلى إمانة يسوع محوها حد ككلا أو مركبوه هذول راعين يسوع لس عنط إن عرق برا را وح قيب تصير راعي سام برعه وحي راعي سام وقوي قلبت وقوي قلبنا دولة جوالات بريمير له إيه وقوي بري أو بريمير له أو غير حدس كبري إيو ورسنجل إيو دول بهانت إيو حبرت علو أي دولة سميستان بريمير له واحد دوحن كهلا يا هو غير حجز كبري واحد بحكو حيقا محوها إن ورسنجل إن دول بهانت إن حبرت علو دول كوغا دول كوين أو كم معدن بضن أو كم بنزين بضن أو كم بيا بضن أو داكسنتا إيو بيرها كوانا كسن بدون ماذا أنت كبحان؟ أنت أقول بحنت بدون ماذا سكت دايم؟ ويا هبريونس باري سكت دي سب بدون ماذا؟ أي ليهن؟ دلقة بيرها أوض بشهوات دقاقنمة ما حد دقاقنمة today one only بريس كان عمتان وحلقة كان تشاينا إن قمدي قال عمتان إن بريس كان وحلقة كان محوها إن مريكان قال ماي cuntadu dagaagna ma noqoto wargeeli ad ku baani jirtay ee maali jirtay waa dhamaaday beeraha qota oo liinta dhoofiya oo muxuu aha macdanta dhoofiya oo bensiinta dhoofiya oo biyaha macaan dhoofiya oo badina laas qori kalunka ka dhoofiya oo caasimadiina ka dhigta bohol maabkan xalay qaadoon eegay bohol baani bartan waxa ka baxa lix wado بس أنا أود بتكت جيسا بحول بتجيسا عرق جبات كي منسا بحول بات إما نسا برعس كبحيسا بحول بتجيسا بحول كدكتا أو بل إنتود بريد كدكتان عريعة أو بحول عاصمة كدكتو أو سمايا عاصمة أجوه الرئيسي إن جد حيسا دول بهانتو ورسنجليو إن محوها جدويني وحنا وهبر يونس صبري إياها برش علاه بل واكاس الدولة دستا أو نكم بيحيو وحتى واكاس وحد جوني سين إذا كوكو إيشية هاسو مستن كنتن حلدبان وقوي قلبنا كنتن حلدبان بقول كاسي هاو تليين سومالي لاند وقوي قلبنا نقطة برعو إيا هرقيسة إيا بربرا إيا بورمنا ودنا أنك هشينينا أنكنا إيا بلبدا الدولة قبل السماية سومالي اللاني أني تاغير سيدا أكل جبيه أو دقال كنت أصوه ودان إساقو نقمر يحسنين بكوز تض أن تعال هاي باتي دول بحانتي دي ما شاء الله مرة وايضو وادد أن تعال نقمان مارنو تد مسلناتين والاديهاتين نقمان مارنو حدي أدلبيدي الناس ما تدقال اسكو قادر اسكو قادر believe you me cid ka soo hareysa wqooyi ma jirto marka halkeed tagaysa marka where will you go marka waxaan doonayaa caasimada bohol ka dhigta gobolka qaata wqooyi galbadeena gobolka qaado maamulkii biixiyowna war waa kaasena dhis xataa doorashada tadambana qaado xataa haddaad labada gobolna siiso waa ku dooranaynaa عاد بعد ما صدتهاي أنا احترام يا عرقتيد هذا رنتي سيد في عنا ودكتي حلك هدوس السعنين وصاد هذا واد الرعسي بري يا قلبين بدو كلو جويسي قلبين ده اسمه قلو بري ده اسمه قلو مركا هدي حلك محل أنا هين هدي أرنتها السعن ويدو ويو إن ما أنت ضدك على شكتي سرعان وعرقتها إن ما بي والغي يا في مستقبل كفوك لكن ما أنت سيد ايتاي غير SSC محتاجين أنكو عندنا موجلين نبض بحرمنا صاد شكتي روك أيقان معمولا إنا
أو وما حالك كلا عرفته أقول بهانتين محودي هدان عرقا بسي أون عينا بسي أون أنبوه لسي أون سيم محوها لس عنط أون تلحسي وحو ربا محوية وحو ربا إنو أساق مامل كي سقونه ونقضه مركا والله دقالمين مركا جيدان حلكا بحول لغد غي عاصمة قبل كبحول ليراه دولة قبل كبحول ليراه سوماليان عاصمة دي سبحول تهي اي وذاق ايا مرسنقل ايو دربهانت ايو محوها هبريو نسباري ايو محوها اينا محوها اينا قروب كان كلوان الهوي سلمان قال قروب اسمحوها ابرجع له واحد محي هيل وحكون أكسون هيل حدود وبهنت تادي ذو ولد قال منا ويهي واتكم عن صلت هاي وحي كفت أنا وانسول وين هنا ويهي وحن وجود بينا قريب توجد بس برنامج كا قد بدأت كهذا الشيء وندب نقول لهم كرينا إن شاء الله مركلة قد بكو جدا بيا أيان بروفيسور حسن فارع برفاك وسول وين يا لنا عو حن من هنا وين هكذا برسي أيان وين هنا أو رنتي يقليلي دي مامور كسمال اللي نغيب وين كاها مهم إنه هو أما الدور وين كقاطي نسمعها أما نلاش قبل هذا بقوي. حال هذا ما أنت كتير تبرق وين أجن هاي. إنه يسوي دور كتار لقيا با أولاد با لقيا با عندنا عكلات ما دو جوح بدن أو دوينا شراء عبورين بدن بعشرتا. هرجي سو مامور كجوجا ووسك ديدين ودقي استوق هروين تا قد بورسي أما سياسيين أما دلني يرى أما عيد والبا. وام حي بعد سلادة هاي ومضى سيجا أنا حال الدودة. يا واحد يكون سجينين يا أيون حلكه واحد يكون كله سؤال دبوا أنا أفضل أفضل تطبع واحد يستا صدق لهم قف قربها كهلا ما أفضل صدق لهم قف قربها كهلا هي أورجنايزيشن هذا أي سنين سيدا أفضل ستيت سو أفضل ما هتاس كده برسيم أكا. ميت كستبه سدو كوي مي وان أوبا. ميت كستبه أوجدو بيرسونال أيولي. ما تعلي وحى بيرسونال كاين هكذا. هديه لكن هو كله بتوه شيء. أي كسر وكل حلكم بين هذين النا مشكلة ده قريب كمنهين حلك إنه قريب كنا. حلك وحى ويا مركا. حتى أن يرى تاريخه كسيو. وحن أو أفضل واحد تاعي، ما قرر؟ كسر. أفضل واحد يمين. غير قدار الفريسو، وغير مدن قدار الفريسو، أدور عليه ها كسر. أفضل واحد يمين، من عريسان، أو مقدسه كي يمين أنت وانكي، أو لبسو حميجي وكونفور، أو دب كستلو قستي، ودت كسي للهجي. أو لقى حشون وعي، أو الاحترام وعي، أو قدر برسنما لقى يدرنما لقى الدين وعي، أو على سام بكي من كونفور، مركزو أفضل يبي. نكهة، أيا بورم أو دجن 91، أو نبغ، أبا لحسو قدت كيسي. ونكره وعروتي سيل الله هو يدي للدليل وأبيه للدليل ونكره عريسان ولا من إنه عريسان صوما نكره عريسان أو أنتو ميديا هاد جيستو ما كون مالك ما قلوا قبر محوها إن إساقه هلا إن سمرون كان للدليل أما قبل خير أنا جنب ذا أنتو حناكو دلعة أو إسم عريسان أو قربه توبة صدق إحنا عريسان ما كورا صدق غاني نهدي دونان أنا أعوذ الله تليا مش قيلش مركب إحنا مش يجي صدق غاني أنا عريسان أفضل وحي أحيد يا وحي تعي يا وحي مقدون تيا مش يجي أفضل وقت يدو جلن جل أي دولة إيسيال بري بابا أبن أو كرم تجرين كرم تسميس أو بيجرين يه جلسي، أو دوين جرين، أو دوين كسميسي،
اسكول ده يا جامع هذا كوا كدقة فرنبورة ما إلى كسمايو واحد كسب بحن عمود for the last 20 years واحد سبلاجرين وين يين سوماليا يو سومالي لاند وين الديسندل كسومالي نوحب وترين وحوي وحنا فكر كاسكالها حاج داي ورياض نكي هي هنوع عبنين نكي دكتور ديسنو يو دكتور ديسو نكي ادين ام سي اد ديسنو يو ديسو نكي جامع اد ديسنو يو ديسو انك هنولا امنينا هذا اللقب يالدا او رير هبل وهوس نو ديغنا كلمه النوع اسوي يدي بوقف كسمشي سي كارتي امي كبورما تولا ان دكتور لهين اما اسكول لهين ما جرت وحن اوو دنبيه وا بون او يونيفرسيتي laga dhisay imik wapon oo gobolka salaam ka tirsan ama awdo marka waxaan leeyahay qolooyinkiina qurbaha jooga in sida haaji daahir talada u keenay in toot imaadaan sayid cali bax chemistry ba phd ku sameeyay daadadi wa tadbaqan ya sadah wa markuu bini aadamku ugu maskax badnaa wa niyahow kaalay eero ela kaal oo amood kaal oo wax ka dhig oo labada ka sano ku hareer nolosha u tag oo ka bax waxan aad sheegayso magaranaysa movement kan movement ka runta awa ka weeya wa kaaso ka dhacay 22 sano ugu dambeeyay awdal ka dhacay ee Soomaaliya oo dhanba gaaray that's movement ma duusan haysan wad ma suntahay mid kale ku daray okay waxaan noqotay group kan sameeyay awdal state ay kamid yihiin maxaa nageeyo iyo Hussein Ahmed Warsamay in adeer waa Warsamay nageeyo ayno waxa state ka loo sameeyay inta waxa ka baxdan waxa taa Dr. Hussein Ahmed Warsamay nin ay Canada dhageysataa nin Australia dhageysataa nin Ingiriiska dhageysataa adigoo hadlayaan ku arkay adoo wax baray dadkan ku arkay adoo jaamacad ka waniyaha oo kaalayo intoo waxa soo dhanba ka baxdo maanta habaryeysid masab kuma laha manfacna kuma laha mulukana kuma laha meesha muxuu ahaa in boorame neo kaalay wuu ku sugayaa habaryeysid inaa kaalayo jaamacadda macallin ka noqo oo muxuu ahaa nidaamka dawliga ah ee xagga auditingka iyo xagga financeka iyo xagga bankinga waxa ku baahan habaryeysi ba ku baahan in ka kaal ka kaalayo kaalay boorama imika waxa tahay governor baad ka tahay governor iskaad kamid tahay Soomaaliya bangigeeda waynid ka boorama muxuu ha ugu xidhi weeyda adduunweyna maad ka muxuu ha argaysa maad adduunweyna ku xidhi cilmigaaga maad uga faa'iideysi tolka waxa joogan from diridaba ila buuraha waxa joogan محوا إن صبرة إلى بدر تساسي وكل الدارسين كالا يو سكوكوية وحق لبدا نجيياش تساسا أران لها يا إيه صحر وحن أران لها رجينا قربها جوبا ويتشطي سوما محوا أوضل ويتشطي نكمل مدحوينها ما انتكا أوضل وحويا وسيلع isaga samaron madaxweyne uu ah isaga uu ah ugaas isaga la dhageysta kaalay oo la shaqeeya madaxa ma taqaanaan sayilci ani bar okay sayilci wuxuu ka baxay dugsigii dheyga ee booran wuxuu tagay bar hargeysa oo iskuulkii farsamada ee dhismaha guriyaha ayuu galay xamar ma tigin qurbana uma bixin boorama inta ku soo laabtay bu isagii adeerkii contract ugu sameeyay magaalada boorama oo dhan sayilci baa dhisay ama rumaysan dadka kale xitaa u sheegaya Soomaaliya boorama lagu sheegayo waa gacantii Cabdiraxmaan sayilci PhD-na kama soo qaadan Ameerika PhD-na kama soo qaadan maxuu ahaa in Ingiriiska xamarna waxbarasho uma tagin weligii hargeysa ma dhaafin haro marka uu u geystay awdal nin
كل ترتمي كرا مترتو قول كستو قرح بدنو أرتو دبورو ما كرا حيستو كم بيني جيزي لعباد بساي وي كالي وصداي وكالي راد بوياش انتو ميرها اسكت ديسان وي حياتها رخيص كا بروفيسور حسن فارح ورفاعد بادو ما سنتهي runtii wixii talaa ah waa la soo dhaweynaya laakiin inta waxa isku fuuqsaday maamulka ama nidaamka ka jira Soomaaliland oo inta aad ka hadlaysayba runtii ay bulshada ka cabanayaan taladaada iyo fakarkaagana waad ku mahadsan tahay waan kugu ixtiraamayna barnaamijkeena waan soo gunaanadeena insha Allah waxaan doonayaa inaan mid ka weydiyo adigu ma kamid tahay dadka ku fakaraya inaan dhulkii tagaan oo aqoontooda iyo waayo arrimadooda uga faa'iideeyo mise adigu qodhaadun ba askar riixayo ragaan baad ku riixaysa soo dhawow waa gunaanadkii waa runta waa hadal wanaagsan nin intaanan hadalkayga ka anabtayda gelin nin baan maalin ii waramay anoo rag kalena la jooga waxa weeyaan nin ka sameeyay jaamacadan la yiraahdo waxa gadaal fariso France Banner Hargeysa ka sameeyay wuxuu yiri Boston University anigii oo kuntan arday oo cadcad sidaa u horjooga umba waxaan xasuustay buu yiri sidii elementary-ga laygu geliyay iyo cidii gelisay markaasan sidii buu yiri maxaad u qabatay waxba ardaydu waxaan ku yiri buu soo noqonaya I will be back waan ka soo baxay dibna uguma noqon buu ninkaasi professor buu ahaa wuxuu yimi Hargeysa wuxuu ka sameeyay institute ka dib u heshiisinta markii dambana jaamacad anu saaso kale ma sameyn karo oo taana ta awoodaas imika ma hayo laakiin waxaan ku sheegayaa 2018 tigay boorama العجب ما كاين هانتينا ما كاين لكن فكر باقي ان مش عدد ليراه او دمركا يا عرورت مركا حنوصلان ميل لقيا يعني كنا لا يدنتان مو يعني وبوره دحدو ذا بوره ما نورس كمركا ذو بحبو اي كنت على عدد وحي له وبوره مركا قف دين لكينا دكتور كبوره مره رب على وقامه ويو رمي maalintii hadalkii aan bilownay saddex bilood gudahood dhakhtar cajiiba laga dhisay qurbahana soo dhisay telefoon baan qabsanay dadkii gudahana waan la hadalay dhakhtar cajiiba laga dhisay meel kasta iminka gobolka awdar meel aan wax laga dhisin ma jirto oyna dadka qurbaha jooga ayna dhisin anigay noqotay ma u malaynaysaa markaan tegay boorama inaanan qof wax bartay iyo qof wax la baray midna la hadal laakiin hal waxaan sameeyey waxaan tegay meesha ay dumarku cuntada ka iibsadaan meesha caanaha iyo briiska iyo sokorta iyo galleyda ka iibsadaan baan tegay oo poliisan jiray waxaan eegi jiray waxay iibsanayaan waxay cunayaan intay qiimaheegu tahay baan eegi jiray waxa weyn oo ninka weyn maxaa dhex dhigay meelaha lagu iibiyo cuntada fikrada aad u sareeya oo la isticmaalay ayaa muxuu ahaa waxaan keenay inuu nin kastaba gurigiisa inta yara ka bannaan aw ka beeri karo wuxuu maalinta cuni lahaa amaase bisha cuni lahaa fikrada ka maqan baa ahan guryahooga bilooyinka markaad gasho way wada bannaan yihiin wax laga beeray ma jirto waxaan ku yiri war gudahan ka beera qaar baan ku yiri bun ka beero bunkii baa ka baxa qaar baan ku yiri qaad beero qaadkii baa ka baxa qaar baan ku yiri war tamaad iyo waxaanoo dhan halkana laga beeraa ka beera anuu fikrad baan geeyey wadankii in waxa jiray oday iibin jiray dhirta oo Itoobiya ka yimi oo muxuu ahaa ku noolaan jiray oo isagoo gaboobay dhulka yimi marka wax aliya waxa geeda uu beeraa cidina kama iibsato waxaan baray reer boorama intay odaygan u yimaadaan inay $2 buu siiyaa geedkiibe inay guryahooga ku beeraan marka qofku ama cudud buu geeyaa ama hanti buu geeyaa
تمام جراد بنكية أنا مركا جراد بنكية ماشا وين ولي ما توش قال نسا إبري دي تلفون كان كتيرة أو وحبان هاجية ما كان كمان مدني يعني كان بون باب السمية بون نوا ماشا كل شيء جامعة صابون كدقية ما قال نسا وحي عن جرانو أدي هاد بعض ما تصلت هاي بروفيسور حسن فارح رفايو أها برنامج كيني تايم كسوة في ميري دونا وحي تلاي تسالة وحد نغسو قد مكرتان ايرو جيميل ايرو تيفي جيميل دات كام وحي فكر عرقتي وقار بروفيسور كا وانكو احترامينا دبعا بروفيسور آديا بعد ما صوتها تاريخ بعد ما بعدك هذا شيء برنامج كان من لم يدار رمتي انتان كو كل منه وحن كو اغتقينا بعد ما صوتها هاي دعوة ياشان وحن لين هاي سيدو كالواد ما سنتين